السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نحاول نقدمو كور ديال كور بارامتريك، دونك كور تري فاسيل. دونك يعني جد مهم في الاناليز، دونك خاصنا نضبطوه حيت اصلا فاسيل، يعني ماشي شي حاجه صعيبه. دونك نبداو على بركه الله. اول حاجه بروميير بارتي نشوفو ديفينيسيون ديال كور بارامتريك، يعني شنو هي التعريف ديال كور بارامتريك او منحنى paramétrique. Donc ما عرفتش كيفاش نقول لكم. Donc bien, donc de la définition, une courbe paramétrique plan est une application f de domaine de définition inclus dans R, dans R de t, ou soit f de t égale à x de t égale de t. Donc الفونكسيون تولي في البلان، دونك كنرسموها في البلان ياك ار دو كندويو على البلان او على المستوى. اوكي، دونك يعني كيوليو عندنا دو فاريابل اف متعلقه بدو فاريابل، ودو فاريابل متعلقين بالتي، بارامتر تي. اوكي، دونك باغ اكزومبل قبل ما نبدا، دونك باغ اكزومبل فاش كنا كنرسمو يعني فونكسيون كورب ديال فونكسيون، يعني كانت فونكسيون دو ار دون ار، دونك يعني ما كانش في المستوى. باغ اكزومبل دونك باغ اكزومبل هنا اف دو اكس هنا اكس، دونك اكس هو الفاريابل. اوكي، دونك باغ اكزومبل كنا كنرسمو فونكسيون على هاد الشكل باغ اكزومبل. اوكي، مي واش كنا نقدروا نرسمو بحال هكا؟ هادي ماشي فونكسيون، علاش؟ حيت لا شفنا لانتيسيدونت اكس غادي يكون عندنا يعني 3 ايماج نون امبوسيبل. اوكي، مي في الكور بارامتريك وي غنوليو نرسموه يعني كيف ما بغينا. دونك في البلان، باش كنقول لك في البلان يعني باغ اكزومبل كورس انفيني باغ اكزومبل. اوكي، دونك بارامتريك ولا لي فاريابل يكون عندنا هنا ici x de t, y de t. Donc le cours de fonction variable de deux paramètres x de t et x de t est une fonction variable de t, et y de t aussi fonction variable de t. Donc tu vas les combiner x y de fonction de variable بحال اللي قلت، يعني بحال اللي قلت تي هو داك الفاريابل ديال الوقت الطون. اوكي، دونك بحال اللي قلت يعني اكس دو تي متعلقين بالوقت، يعني اكس دو تي متعلقين بالوقت. باغ اكزومبل واحد سيكليست كيمشي بواحد بيكالا، دونك كيمشي في واحد تراجيكتوار، واحد المسار. دونك يعني فاش كيمشي، دونك كل ما كيمشي يعني اشنو كيوقع؟ كيرسم واحد المنحنى. دونك هذاك المنحنى باش متعلق بالوقت والبارامتر ديالو، مثلا رسمنا واحد المنحنى اكس دو تي، نلقاو بانه كيتغير. اوكي، دونك اكس دو تي كيتغير باي بالطون، و اكس دو تي كيتغير بالطون. باغ اكزومبل صا. اوكي، تري بيان. دونك يعني كنتمنى تكونوا فهمتوا. دونك نعطيو شي اكزومبل، يعني باغ اكزومبل par exemple sur géométrique. Donc exemple, par exemple f de R dans R2 t, soit f de t égale à quoi? Égale à par exemple cos de t sin de t. اوكي، يعني نرسمو المنحنى نشوفو كيفاش غادي يكون. هو اللي كيكون يعني هو اللي كيتسمى الدائره المتلازيه، يعني سيركل جيوغنوميتريك. دونك ça x de t اللي كيساوي كوس دو تي هنا يكغيغ دو تي. دونك عندنا f de 0 égale à cos de 0 égale à 1 et sin de 0 égale à 0. Maintenant f de p sur 2 égale à quoi? Égale à donc 0, cos p sur 2 0, sin p sur 2 égale à 1. Donc f de p par exemple égale à quoi? Donc cos de p égale à moins 1 et 0.
f de moins p sur 2 égale à 0 moins 1. Très bien. Donc, par exemple, ça, moins 1, ça, 1, ça, 1, ça. Par exemple, par le cercle, هاد الشكل تقريبا. اوكي بيان. دونك لاحظتوا معايا يعني كتولي ترسم الداله في البلان. دونك يعني هذا كورب دو فونكسيون كوس دي اكس سين دو اكس. اوكي دون بلان. تري بيان. دونك يعني دابا غادي نعرفوا دابا دومين دو ديفينيسيون. دومين دو ديفينيسيون هو مازال التعريف. دونك يعني كيف ما شفنا يعني الفونكسيون ما كترسمش يعني في بعض المرات في ار كامله. باغ اكزومبل رسمناها في ار مي بعض المرات ما كتكونش يعني الفونكسيون اصلا معرفه في ار. دونك كتكون معرفه بواحد دومين دو ديفينيسيون انكلي دون ار. اوكي باغ اكزومبل نعطي واحد اكزومبل اخر. باغ اكزومبل par exemple 1 plus x sur x ou le 1 plus t sur t et ln de t par exemple. Donc domaine de définition de f égale à l'intersection de domaine de définition de ça et ça. Donc égale à quoi? Égale à t différent de 0, يعني خص t ما يكونش يساوي 0 et t خص يكون supérieur strict من 0. Ok. Donc domaine de définition égale à quoi? Égale à 0 plus l'infini. Ou égale à r plus l'étoile. Bien. Donc il y a une domaine de définition سهل. اوكي دونك اجي دابا ندوزو للدومين ديتيد. دومين ديتيد هو مازال دراسه. دونك مازال دراسه يعني باغ اكزومبل كتكون عندنا واحد الفونكسيون يعني دومين دو ديفينيسيون. دونك كنشوفو حنا دومين ديتيد باغ اكزومبل انكلي دومين دي ديفينيسيون دو اف. اوكي بحيث يعني فاش غادي نرسم الكورب حتى سا غيسهل عليا رسمو في الدومين دو ديفينيسيون كامل. باغ اكزومبل كيكون سيميتريك ولا ترانسلاسيون ولا روتاسيون. اوكي دونك غادي نمسح هنا باش نكتبهم وتعرفوهم يعني شنو هما. اوكي بيان. دونك دو كيف ما شفتو يعني كتبتهم دو ريدكسيون لي دومين ديتيد. اول حاجه غنشوفو ترانسلاسيون دو فيكتور اي لو كوردوني ديالو ا بي. Translation cross de reste T, I de M égale à X plus A, Y plus B. Ok, translation est par exemple. Donc, نرسم لكم جيومتريكمون باش تفهموا هادشي. دونك هادشي خاصكم اصلا تفهموا جيومتريكمون حيت هادشي كامل متعلق هندسيا. اوكي par exemple les coordonnées de M. Par exemple M ça les coordonnées ديالها X Y. اوكي صح. Bien, les coordonnées de AB. Donc كيفاش كنرسمو المتجه كنرسموها مع l'origine. Donc AB هما يعني les coordonnées ديالها. Donc AB par exemple A ça et B par exemple ça. Ok, par exemple. Par exemple ça, le vecteur U. Très bien. Donc l'origine O, ça. دونك ترانسلاسيون ديالها يعني الازاحه كنشدوها الام وكنزيحوها هاد المتجه. دونك شنو كنشدو يعني نفس الديستونس يعني نفس المسافه كنجي نحطها هنا وخص يكونوا هادو باراليل. اوكي باغ اكزومبل سا. اوكي لا ميم ديستونس. دونك سا صحيح. دونك سا
translation de n. Ok, ça. Le point ça, il y a translation de n. Translation de i de n. Donc يعني هي الازاحه m بواحد المتجه. اوكي دونك دابا ندوزو للريفليكسيون داكس او اكس. دونك ريفليكسيون بحال اللي قلتي هو الانعكاس. دونك يعني بحال اللي قلتي يعني واحد الميغوار فاش كتشوف راسك تشوف راسك حتى منعكس الضوء. دونك باغ اكزومبل عندنا واحد لاكس او اكس. دونك او يغريك او اكس. دونك او اكس voilà x de t, donc y de t. Ok, bien. Donc par exemple, point M de coordonnées x, y, ça M. Donc symétrique par rapport à l'axe OX, ça. ستكون يعني بحال اللي قلتي هذه واحد المغوار. دونك ليماج دو ام غتكون هنا. دونك غادي يكون واحد بونديكولير افيك لاكس او اكس. اوكي et la même distance. Donc ça, symétrique de M par rapport à l'axe quoi OX. Donc symétrique de M par rapport à l'axe OX. Donc ça l'axe OX, ça l'axe OY. Ok. Donc j'ai d'abord la réflexion d'axe OY. Donc il يكون l'axe. هنا كيكون هاد المرة هنا. Donc par exemple فاش كيكون عندنا يعني tous les points de courbe symétrique par rapport à l'axe OX. دونك حنا ليس غندرسو هاد البارتي هادي وحنا يمكن لينا ندرسو هاد البارتي ونديرو المماثل ديالها. اوكي دونك نديرو الريفليكسيون صافي ونخرجو باغ اكزومبل الكورب ديال الفونكسيون. دونك ترسم دونك نديرو بعدا ريفليكسيون d'axe او y في لا ميم. دونك غيكون عندنا أس هنا بونديكولير. لاحظوا معايا مزيان بونديكولير يعني بونديكولير هي عمودي. اوكي بونديكولير دابا غادي نحاول نزرب صافي. كيبان ليا كنخربق بعض المرات يعني مبقاش يبان داكشي مزيان. اوكي كتكون عندنا لا ميم ديستونس. Donc ça, il y a translation de M par rapport à l'axe OY. Ok. Bien. Par exemple, quand on a واحد يعني symétrique par rapport à l'axe OX, symétrique par rapport à l'axe OY. Donc ça, cette partie ça ما غندرسوهاش. cette partie ça غندرسو غير هاد البارتي وغندير symétrique par rapport à l'axe OY, symétrique par rapport à l'axe OX. Donc par exemple, la fonction على هاد الشكل. Ok. Donc انا غندير symétrique par rapport à l'axe y يعني غيكون على هذا الشكل. تقريبا وغندير هذا symétrique par rapport à l'axe OX. صايبنا تقريبا. اوكي يعني غندير symétrique par rapport à l'axe OY ولا symétrique par rapport à l'axe OX. صاي وحنا نكملوا الامور ديالنا بكل بساطه. اوكي تري بيان. دونك ندوزو دابا السيميتري سنترال. لاحظتوا معايا هنا درت اكس موان ايغريك. دونك لي كوردوني دو ام باغ اكزومبل هي اكس ايغريك. مي لي كوردوني دو سيميتريك بارابور ا لاكس او اكس هي موان ايغريك
x la même x. Ok. اما بالنسبه للسيميتريك بارابور à l'axe OY هي la même y mais x contraire, donc moins x. Bien, donc x درنا moins x. Donc بالنسبه للسيميتريك x هي x moins y. Symétrique par rapport, par exemple attaque par exemple cos par exemple f de t égale par exemple t au carré et t3. Ok, donc elle a montré que la courbe de f symétrique par rapport à l'axe OX. Donc on va dire f de moins t égale donc moins t au carré moins t puissance 3. Donc égale ça, égale à quoi? Donc moins t au carré, donc il y a t au carré. On a moins t puissance 3, donc 3 impair, donc moins t puissance 3. Donc ça, symétrique par rapport à l'axe OX. Ça y est, bien. Donc هذا هو المعنى. donc فاش كتشوف كدير f de moins t وكيبان لك ان t au carré يعني كتبقى x نفسها ولكن موان كتولي موان t كتقول شنو symétrique par rapport à l'axe OX. نفس القضيه مع OY. donc جوج دابا symétrique centrale de centre O. centre O اللي هو هذا. اوكي symétrique centrale. شنو كنقصد symétrique centrale يعني par exemple les fonctions impaires est une symétrique par rapport à par rapport les fonctions impaires symétriques par rapport à l'origine O. Ok, donc donc les questions معايا symétrique de O de M par rapport à l'origine O égale à moins x moins y. donc il y a 2 de moins x moins y. Par exemple, ça il est comme actuellement. Donc, par exemple, ça, y de t, ça, x de t. Ok? Bien. Donc, par exemple, m, les coordonnées de m, x, y. Donc, symétrique par rapport à l'axe, ou là, par rapport à l'origine O, et donc on dit واحد droite passe par M et O, tel que les distances OM égale à OM', par exemple. Le symétrique, par exemple, M'. Donc, la même distance. Donc, ça, symétrique de M par rapport à l'origine. Bien, maintenant, c'est M'. Ok, donc, OM égale à OM'. Distance, allez, bien sûr. Bien. Donc, les coordonnées de M', moins X, moins Y. Bien, ça y est. Donc, par exemple, f de t égale à, par exemple, t puissance 3, t puissance 5. Montrer que la courbe de f est symétrique par rapport à l'origine. Oh, par exemple, la f de moins t égale à donc 3 et 5 impair, donc moins t puissance 3, moins t puissance 5. Donc, symétrique par rapport à l'origine O. Donc, par exemple, la fonction على هذا الشكل. Ça, وبغينا نديرو symétrique par rapport à ça, donc yes, par exemple. Bien. Donc يعني دابا شنو بقى لينا؟ بقات لينا réflexion d'axe de droite d'équation y égale à x. Donc le symétrique de M par rapport à la droite D, l'équation ديالها هي égale à x, et yx, donc les coordonnées كيتقلبوا. Donc x كتولي بلاصة y و y كتولي بلاصة x. Bien. Donc par exemple شنو هي الدروات بعدا هو داك المناسق الأول. اوكي. Donc par exemple سولفنا. دونك يعني كيف ما كتشوف يعني الأمور واضحة جيومتريكمون، يعني ما محتاج لا ديمونستراسيون لا والو.
ok. Donc A, y de t, x de t. Donc la droite est égale à x, ça. Donc on va jouer. Donc y égale à x, par exemple 0, 0. Exemple, ça va être droite, donc x égale à y, ou y égale à x. Donc par exemple, ça, point M, ça. Donc symétrique par rapport à quoi? Par rapport à l'équation. Par rapport à droite D, ici. Donc pour indiquer aussi, qu'on a la même distance. Donc ça M' est symétrique de M par rapport à quoi? À droite D. Les lois de l'équation est égale à x. Ok? Très bien. Donc par exemple, la fonction, la fonction symétrique par rapport à droite D, par exemple. Donc symétrique, ça, par exemple. Ok, bien. Donc, je vais vous faire d'abord. Bien, donc, nous partons la rotation d'angle P sur 2, hauteur de O. Rotation P sur 2 de M égale à moins YX. Donc, on va le dire là. Donc, là, les chiffres bien. Les coordonnées de M, par exemple, là, Y, là, X. Mais les coordonnées de M', les coordonnées de L, là, il y a Y, on a X. Il y a une question pour les coordonnées, ok? Bien, donc دابا الروتاسيون والدوران بواحد الزاويه بيسيغلو اولا بواحد الزاويه بصفه عامه. طيب اوكي دونك شنو كيوقع؟ دونك رسم هنا دائما الجيومتري ما غتفهموا اي حاجه اوكي خصنا نفكوا البارامتري كله جيومتري حاولوا تخيلوا اوكي ما تخيلتوش صعيب شويه القضيه. باغ اكزومبل ام ça les coordonnées ديالها هي x donc x de t égale t et y. Donc symétrique par rapport ou la rotation d'angle P sur 2 هي كنشدو هاد سميتو كندوروها بواحد بي سور كندير لها بحال هكا وكنحتفظوا بنفس الديستونس اوكي كنشدو هادي كندير لها بي سور 2 اوكي. ما كاينش بالكار باش نوريكم دونك غادي نحاول نرسمها بيدي ونوريكم كيفاش. دونك بي سور 2 دونك صافي اوكي دونك غندير بونديكولير شنو بقات لينا لا ميم ديستونس يعني لا ميم ديستونس كتبقى. Donc ça, rotation. Donc ça imprime. Ça. Donc les coordonnées ديالها شنو هي هادي؟ هادي شنو هي موان اولا بعدا كيتقلبوا يعني هنا هادي اكس دابا مع درتو مقراب اي تقريبا هي اكس دونك كيبان لكم الا شفتوا هاد اكس راه اكبر من اي دونك هادي ولات هي اكس ولكن هنا ولات هي موان اي هي نفس هاديك اوكي. دونك يعني كيوقع ليها روتاسيون كتكون هاد ديستونس هاديك كتساوي هاد ديستونس تخي بيان كتكون يعني هادي بي سور. دونك باغ اكزومبل تيتا كتكون هنا زاويه تيتا بيان دونك يعني كتشد الزاويه وكدير لها روتاسيون اوكي بيان. دونك كنتمنى نكونوا فهمتوا. باغ اكزومبل لو سيركل le cours de cercle géométrique
كتمشي لي سميتو ديك المثلثيه دونك الدائره المثلثيه يعني هي كامله روتاسيون دونغل بيسيون اوكي روتاسيون كامله هي اصلا روتاسيون اصلا دوران بيان دونك نتمنى تكونوا فهمتوا باش ندوزو دوزيام بارتي